تے او شاید ادھے بے ہوش اچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنے جی سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ بھینو تے بھراؤ، ویڈیو نے بالکل شروع وچ بیڈ نیوز ہے کہ ساڑے دانی بھائی جیہڑے نا، انہاں نے بڑے بھائی کہ چھوٹے بھائی، ہن مکی صحیح پتہ نہیں، بڑے بھائی، انہاں نا اچانک ایکسیڈنٹ ہویا ہے ڈڈیال تروٹا نے مقام پر اور رکشے پر۔ سو انہاں نی ایکسیڈنٹ وچ جیہڑی بانہہ نی ہے، او زد وچ آئی گئی ہے اور ترٹی گئی ہے اتھوں۔ اے جیہڑی جگہ نی ہے، اتھوں ترٹی گئی ہے۔ سو فٹافٹ اساں اس ٹائم تے آئی گئے آں ہاسپٹل وچ۔ تساں کی پتہ ہے جس طرح بھی کوئی ایہہ جا معاملہ ہونا، اساں کوٹلی جیہڑا نی اس کی سب توں پہلے یاد کرنے آں اور کوٹلی ساجد منظور ہاسپٹل وچ آئی جانے ہونے، جتھے تائی ہوراں نے آپریشن کرایا سا۔ سو دانی ہوراں بھی کال کیتی سی، میں نارمل اپنے گھر لیٹیا ساں، ویڈیو اپلوڈ کرنا سا، تے دانی ہوراں نی کال آئی کہ ہوئی گیا، ایکسیڈنٹ ہوئی گیا بھائی ہوراں نا۔ سو اچھا ہویا، پھر جیسے آئے تاں پھر سپیڈو ٹاپو ٹاپ آئی گئے اتھے کوٹلی۔ تکیا سنیا تاں اساں جلے کوٹلی جو کچھ ہوسی ہے تے او اتھے پتہ لگسی ہے۔ اتھے آئے تاں ڈاکٹر ہوراں نے جی ہوسی آپریشن ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت کیا بانی ہے؟ فرسٹ ایڈ، فرسٹ ایڈ جس کی آنے۔ یا اساں ڈڈیال تو کرائی ہونی سی ڈاکٹر نبیل ہوراں نے ہاسپٹل تو۔ سو تاں او آنے سے کہ جی اے جگہ ہے، تو بھجی وی ہے۔ ایکس رے کدھر ہے؟ ایکس رے چیک کرانے تساں کی بھینو بھراؤ، پہلے نمبر۔ اے ہن کس طرح پتہ لگسی ہے؟ لائٹاں پر کھڑنے۔ اے چیک کری گھنو۔ ادھر دانی چلے۔ ہتھ لائی اور کہڑی جا بھجی وی ہے۔ اے دا تکی گھنو ہے بھینو بھراؤ۔ اے جیہڑا نی ہے آپریشن ہوسی ہے اس نا، اور کوئی حل کونی ہے۔ مسے مسے پہنچے آں اساں، 5 منٹ ہوئے پہلے پہنچے آں۔ تے اور تقریباً گھنٹے سے بعد انہاں نے آپریشن اساں کری اوڑساں۔ ٹینشن نہیں گھننی حضرت، اے جیہڑی مصیبت اچھنی ہے نا، اے اچھنی ہے، اے اللہ نی طرفوں ایک آزمائش ہونی ہے، اے قدرتی حادثہ ہویا ہونا ہے، ہوئی جانا ہے۔ لیکن وجہ کیا بنتی ہے، کیا بنے ہو؟ کوئی سمجھ نہیں پئی۔ نہیں، مطلب کسے چیزا نال بجے ہو یا کوئی سمجھ کوئی نہیں۔ کوئی نہیں، راس نہیں وجہ، سمجھ کوئی نہیں۔ اے اس لے آنے سے کہ مطلب کوئی اگر کسے چیزا نال نہیں لگے، اپنا کوئی ٹائر جیہڑا ہے نا رکشے نا، اس نے ایکسل ترٹی گیا کہ کیا؟ دوسرا اگلا اوپر سے میں بھی تکیا نہیں، کیونکہ ایک سواری جیہڑی فیملی ہے، سمجھی کہ وہ بندے بھی ساڑے فیملی ہے، انہاں کی ایک ہی سرے چھ ٹنگے لگے ہوئے، دوے کی بیچارے کی لگے، تری نکی ہے، اس کی لگے، ایک ملو نکی جی سی، اس بیچاری نے بھی وہ برے حالات ہے، ایک نکا ہے، اس کی بھی بس اللہ انہاں کی صحت دین جی۔ آمین، آمین۔ دعا کرنے ہیں، ایک حادثہ ہونا ہے، ہوئی جانا ہے بس اللہ نی طرفوں۔ تے یقین کرو اتنے زیادہ پریشان ہے، گھر نے بہت زیادہ پریشان ہے۔ ہن ڈاکٹر ہوراں جیہڑی گل بائی ہے، اس نے مطلب پریشان ہوئی گئے، جیہڑا آپریشن ہے، چلو اللہ بہتر کرسی ہے، پھر ہن کرو۔ بتی نہیں، 8 بجے رکھو۔ انہاں نے سپائن دے ٹیسٹ وغیرہ کرائی کے۔ عاقب صاحب، کیسے ہو؟ ٹھیک ٹھاک سر، تساں سناؤ؟ اے گل باؤ، آپریشن کتنی دیری چ ہوسی؟ ہیں جی؟ آپریشن کتنی دیری چ ہوسی؟ آپریشن جناب ہنے ہوئی جاسی، بس ٹیسٹ وغیرہ کرنے، کمپلیٹ نہیں ہویا ہے، پروسیس اساں کرنے ہیں، تیاری تے بس ہوئی جاسی۔ چلو، کوشش کرے کہ جلدی جلدی ہوئے انشاءاللہ سارا کچھ۔ ٹھیک ہے، کوئی معاملہ نہیں، ہوئی جاسی۔ اوکے، تھینک یو سو مچ۔ باقی ہن جلے نے بلے بلے، ہن آپریشن سیٹ۔ یار، گھر آلے کی جیہڑا حوصلہ دے، آ کوئی ٹینشن نہیں گھننی ہے، 10 منٹاں نی گیم آ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں ہن جلیا، اس کی کرائی کے آپریشن تھیٹر۔ نہ، وہ باہر چپ کر دو۔ اصل وچ ماں میں پھر ماں ہی ہونی نا، پھر وہ اس وجہ سے کری کری کالاں کرنے سے، آنے سے گل کرساں آپ کو۔ تے بھینو تے بھراؤ، میں تے اچھی دا تھا، لمبا پئی جانا، مارے سینے چ اتھا سینے کی نہیں درد ہو پیا، اچھے نہیں ساتھ، پتہ نہیں کیا وجہ ہوئی ہے۔ سو میں اتھا لمبا پئی گیا۔ نبیل صاحب کھڑو نے جی، اجازت ہے؟ تساں کھڑی سکنے حضرت۔ نبیل صاحب کھڑو اندر۔ جائی سکنے جناب۔ ٹھیک ہے۔ اجازت ہے۔ ایزی کرو، آرام کرو۔ اساں بس آرام کرنے پئے۔ پروسیس مکمل ہوسی۔ آئے سے آپریشن ہونا سا آیا تے پھر اساں چلو جی آپریشن ہونا ہے، چلیے کوئی اپنے پیٹا چ بائی گھننے، کیونکہ ہن ظاہری گل ہے خالی پیٹ رہی وی تے بندہ کیا کرسی، کچھ کھانا پینا تے نال ہی آیا، کھانا پینا آیا تھا، اس وجہ سے آئی گیا۔ کوئی کتے لیگ پیس دے نال کوئی مچھی۔ جس اساں پہنچے ہاں، اس ویلے سب کچھ بند ہو چکا، بازار ہے خالی، یہ ایک وجہ سے یہ کچھ اساں لبھا ہے، اور کوئی لبھا ہی کوئی نہیں ہے۔ بھائی ہوراں نے فین ہے۔ ہاں، اللہ انہیں سلامت بھائی اور فین۔ ویڈیو پاپا اچھی نہیں دینی، اتھے بھی کوٹلی بھی۔ کوٹلی ویڈیو اچھی نہیں دینی۔ ہاں، زبردست۔ کشمیر دیکھنے، باغ سے دیکھنے۔ او ماشاءاللہ، باغ سے تک میں سوچنا کہ پہاڑے تے کیا پتہ نہ ویڈیو ڈلنی ہے میں۔ نہ، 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 اچھنی، اچھنی آئیاں۔ سو باقی بھینو بھراؤ، شغل میلہ دا تساں کی پتہ ہے، اساں جتھے جان نال لائی رکھنے آں۔ بھینو تے بھراؤ، الحمدللہ، الحمدللہ، آپریشن جیہڑا ہے سکسیسفل ہوئی گیا۔ یہ گل ہے؟ جی، جی۔ اور یہ کتنی دیر صبح آئی گئے سے؟ تقریباً 5-7 منٹ ہی ہوئے۔ 5-7 منٹ ہوئے۔ تقریباً اساں گئے سے باہر کھانا آنے واسطے، تے اس تو بعد جیہڑا آئی گیا تے دانی ہوری اتھے تے مریض ہے۔ کیا بنے کوئی چیک کری سکنے آں۔ لگی ہوئی کوئی چیز لگی ہوئی ہے علی۔ باقی ادھے نیندرا چ تے ادھے او شاید ادھے بے ہوشی چ۔ چلو باقی تھوڑی دیر بعد تکنے آں کہ ہوش اچھسی ہے، کوئی ڈرپ شرپ لاسن تے پھر اس تو بعد ہوسی ہے۔ سسٹم انشاءاللہ بہتر ہوسی ہے۔ سارے بھین بھرا دعا کرسو یا۔ کھانا شانا شروع کیتا ہوا، کھانے پے ہاں۔ ادھا چ آیا تے میں چلو یاد آئی گیا، ویڈیو بنائی گیا۔ لیگ پیس تے پکائی ہونے۔ میر صاحب، بھینو بھرا، اے تکیا ہے۔ اے کھلو چا ساں۔ اے تکیا ہے؟ یہ پروگرام کینسل ہو گیا ہے۔ وہ تھوڑا ڈلی گیا سا، اتنے وچ بگیا ہے، اساں کوئی قصور نہیں ہے، اساں اس طرح رکھیا تے اور نیچے بگی گیا۔ ڈاکٹر میرا پروگرام جڑا ساڑا بن سی نا۔ چلو کوئی نہیں، خیر ہے، کرائی کنساں سسٹم۔ یہ مزے نے سے، لیکن بھینو بھرا، یہ کوئی مزے نے سے، مچھی۔ ساڑا جڑا فین سا کی بھائی، انہیں دوستا مچھی کسا کلاس نہیں کوئی بنانا۔ تے اے وی بھائی ہور آئے وے، اساں وی ڈڈیال سو، اے وی ہے رٹے سو، رٹے سو جڑے بھین بھرا تکنے پے، او شاید جاننے وین۔ رٹا کیہڑی جگہ گاڑی تساں نے؟ رٹا بانڈی۔ رٹا بانڈی۔ تو تساں کیہڑے مریض آندے؟ میں اپنی والدہ نا آپریشن کرانا ہے، لتاں نا۔ اچھا، ہوئی گیا؟ جی ہاں، آج تقریباً 8 بجے آپریشن سا۔ ٹھیک ہے۔ تے 10:30 بجے باہر آئے، دو آپریشن ہے، بڑا آپریشن سا۔ اچھا، اچھا۔ تے باقی ہویا کیسا انہاں نے؟ بھیناں بھراواں اگے دعا ہی ہے کہ دعا کرو، اللہ پاک صحت دے۔ آمین، آمین۔ سارے بھین بھرا دعا کرسو جی۔ آمین۔ اللہ پاک سارے کی صحت دین۔ جڑے بھی اس ٹائم ہاسپٹل وچ یا جتھے بھی بیمار ہے، سارے کی اللہ پاک شفا عطا فرمان۔ تے باقی یہ کہ ہویا کیسا نے؟ ڈیمیج ہوئی سی لت۔ ڈیمیج۔ ٹٹے سے۔ کدوں؟ کتنا عرصہ ہوئی گیا؟ تقریباً 6 سال ہوئی گئے، لیکن جس ڈاکٹر کول کھڑنے سے یا جڑے ہسپتال، وہ یہ بانے سے کہ لت وچ سوزش ہوئی، سویلنگ ہوئی ہوئی ہے۔ اچھا۔ اس بعد ناڑاں چ خون بلاک ہویا۔ تے پھر اتھے آندا ہسپتال، ڈاکٹر نے چیک کرایا نا جی، لتاں نا آپریشن ہوسی، ایکس رے وغیرہ کرایا۔ صحیح۔ تے ڈاکٹر نے اپوائنٹمنٹ دتا، اپوائنٹمنٹ تو بعد اساں آئے ہاں تے اج تقریباً آپریشن ہے۔ تے بھیناں بھراواں اگے دعا ہی ہے، اللہ پاک کامیابی دے۔ آمین، آمین۔ اللہ صحت دے۔ کہنے ڈاکٹراں کول مطمئن ہوتا ہے۔ جی ہاں، الحمدللہ۔ پر بھرا، اساں انہاں ڈاکٹراں کول تو ویسے ہی پہلے مطمئن ساں، لیکن ہن تساں بجھی کنو اے بھائی ہور بھی مطمئن ہے۔ 6 سال کتھے ہے، تے 8-10 دن وچ آپریشن مڑی انہاں کول آئے سی۔ بالکل۔ 8-10 دن پہلے آئے تے انہاں آپریشن کری اوڑیا۔ The next day. ہاں جی، بھینو تے بھراؤ، صبح صبح اٹھے ہیں، ہوئی گیا جی 7 بجے نا، باہر لو شو ہوئی گیا ہے۔ اور جڑے سارے مریض ہیں، انہاں کی گھنی کے ایکسرے کرنے واسطے نیچے۔ اور ہن جلے دانی صاحب اور ساری کال آئی ہوئی، ادھر لے گئے۔ میں تاں بھینو بھراؤ صحیح آخن، سچی گل بات، تساں کی میکی آئی سی نیندر بڑی سخت۔ تے پھر سارے میں جاگی تے کیا کرنا ہے، چلو یہ بندہ صحیح جائے تے وہ چنگی گل ہے۔ ایکسرے روم ہے، تاں ایکسرے ہوئی گیا وا، تے ادھر نال پٹی چیک ہونی پئی ہے۔ السلام علیکم بھائی یعقوب صاحب، کیسے ہو؟ یقین منو، جس طرح ہی اساں ہسپتال اچ چلے ہاں، بھائی یعقوب صاحب ساڑی اتنی خدمت کرنے، اتنی خدمت کرنے، کوئی حساب کتاب کوئی نہیں۔ تھینک یو سو مچ، جزاک اللہ یعقوب صاحب۔ اے تساں نا پیار محبت آ جڑا تساں ساڑے نال اتنا تعاون کرنے ہو۔ ٹھیک ہے سر۔ تے باقی جلیس سناؤ، ہن آرام آ؟ درد آ ہن؟ ظاہری گل ہے، پھر پلیٹ پئی ہے۔ ٹانکے تکی تے ڈری گیا تے۔ ٹانکے تکے نے؟ پلیٹ تکی نے کونی؟ پلیٹ۔ نہ، نہ، ایدا زخم نہ چلائی گیا۔ پتہ یاد کرنی ہے کہ بازو گلے ہی رکھنا۔ ٹھیک ہے۔ تھلے نہیں سٹنا۔ یہ پھر بیلٹ ایک گھننا پیسی۔ ہاں۔ بیلٹ آیا کونی گھر؟ بیلٹ کل دکھایا۔ چلو بیلٹ ایک چاہی گھننے آں، کیونکہ بیلٹ ضروری ہے۔ یہ تو چلو عارضی پٹی بدھی ہوئی ہے، بیلٹ ٹھیک رہسی ہے، وہ تنگ نہیں کرنا۔ تے پٹی کتنے دیر بعد چینج کرنی؟ یہ سر پٹی ڈاکٹر صاحب پاسن نا سی۔ ٹھیک ہے، چلو باقی ہے ڈاکٹر ہوراں ہن ویٹ، 8 بجے نا ٹائم ہونا پیا، ڈاکٹر ہوراں ویٹ آ، صرف ڈاکٹر ہور اچھن، وہ چیک کرسن تے اس تو ایکسرے دا، اس تو بعد اساں کی گھر بھیجی اور سر اس ٹائم دوائیاں لکھی تے بس، اور کوئی سارا کم کوئی نہیں ہے جی۔ ایکسرا، ایکسرا سکرین پر چیک کرنے ہو تاں اے دا ایکسرا آیا جی نا بھائی ہوراں نا، جلیس بھائی ہوراں نا۔ اے پلیٹ پئی ہے، تے دوئی سائیڈ دسو ایکسرے بھی ہے۔ اے تاں تساں چیک کرانے آ، باقی اے سامنے نظر اچھنی پئی ہے۔ یہ ہوئی گیا ایکسرے، ہن جیڑا تازہ کیتا آ۔ اے ہن اساں جولاں آ اپر۔ ہاں، ڈاکٹر صاحب دسو نا۔ ڈاکٹر ساجد صاحب اسن، اے سامنے بورڈ لگا ہوا انہاں دا۔ پھر انہاں کی چیک کراساں، اس تو بعد اساں کی ہو جاسی چھٹی، چھٹی چھٹنگ۔ میں گیا ساں تے داندی کالا پہ لگا ہوا، اجے تک کالا پہ لگا ہوا ہے، وہ پار تک جاؤ۔ اس طرح کم۔ یہ تو کالا بجنے رہا ہے۔ کیا کرنا سچا پتہ نا، یوٹیوب بنائی لائف کی ہے جی نہیں یار۔ ہائے، ہائے، ہائے۔ چل۔ تساں کیا کریے نا؟ شکر الحمدللہ۔ تساں تے 1 منٹ نو راضی، رات پوری ستے، بڑی تساں جڑے نا۔ بس۔ بھینو بھراؤ، بھی ہن مارنا میرے تانے، سچی گل بات تساں کی۔ پہلے آپو سوالی میں آنا، نبیل صحیح جا، کوئی ضرورت ہے تہاڑی، تے صحیح جا، تے صحیح جا، تے ہن میکی قسم تانے مارنا۔ صحیح جا، تے میکی پتہ ہی کوئی کہڑا ستا تے کہڑا جاگنا۔ میکی تانے ہن مارنا پے، تکی جاؤ اس حساب کتاب۔ اے ہن تساں آپو کمنٹ باکس وچ باؤ، مارا سینا جائز سا یا ناجائز سا۔ السلام علیکم چاچا، ٹھیک ہو؟ اے چاچا ہور جیڑے نی، اے رات پوری جاگنے نے، سچی گل جیڑی ہے۔ میں تے دانی ستے رہیا۔ چاچا ہور آنے جی، میں ویسے بھی سگریٹ وغیرہ پینا آ، تے میکی اتنی نیندر نہیں اچھنی ہے۔ تے تساں صحیح جاؤ تے میں جاگنا پیا۔ یہ گل ہے؟ جی۔ کوئی تنگی تکلیف تے نہیں ہوئی راتی؟ کوئی۔ فائنلی، فائنلی بھینو تے بھراؤ، جیہڑا نی ہے ساڑے مریض ہوراں کی ہوئی گئی ہے جی چھٹی۔ گڈی سامنے کھلتی وی، چاچا ہور وی، تے ایکس رے مارے ہتھے وچ۔ تے بائے بائے ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب ہوراں جی بڑا کوآپریٹ کیتا، بڑا کوآپریٹ کیتا جی، ماشاءاللہ۔ ڈاکٹر ہوراں کی اللہ تعالیٰ صحت دین، زندگی دین، ساڑیاں ایہہ دعائیاں ہمیشہ ڈاکٹر صاحب ہوراں واسطے۔ تو جلیل صاحب، خوش ہوئے کونی ڈاکٹراں کولوں؟ ہاں جی، ماشاءاللہ، ڈاکٹر صاحب نے بہت پیارا علاج ہے جی۔ نا، راج صاحب کمال ہوئی گیا، بہت اچھے ڈاکٹر ہیں۔ بہت اچھے ڈاکٹر ہیں۔ بہت اچھے۔ ماڑی گل تساں مننی گئے ہو نا؟ دعا تو ایک ہونی دعا، ایک ہونی دعا۔ جیہڑی دعا ہونی او زیادہ۔ میں آخنا کہ ڈاکٹر صاحب ہوراں نے اندر اتنی قابلیت تھی ہے کہ اس بندے کی جیہڑا نا اچھا ٹریٹ کرن سارا کچھ۔ یہ گل ہے۔ میں اتھا گیا تے دنیال آخنا سا میرپور یا پنڈی، میں تو رہن دے، میکی جان دے جتھا میں مرضی جلے آں۔ پھر سیدھا کوٹلی اساں آئی گیا۔ ہن جلنے آں جی گھر آلی سائیڈ، چاچا ہور چابی لانے پئے۔ آئی تھنک کھلی گیا، کھلی گیا، کھلی گیا۔ میں چابی کڈ رہے ہیں۔